ہاں بابا۔ لالو چیک راستا؟ تو زانے چی آرتا من برانی؟ ما و ملکا بوتو، ملکا چی آدمی و سبزی مبزی و ٹیم نہیں۔ تو دکان بانتر تے ڈالے بگتیں بیارتے نگو۔ ڈال نیستے؟ ڈال کٹتگا۔ شر گڑا من رویں ڈالی، چکا پرمائیں ڈالی کی کہ۔ شر من ناکو رہی منی کمرہ ٹیم بے۔ شر، شر، شر۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ناکو لیبر چون ئے؟ ڈڈو وشے برابر ئے۔ پسی تی گاریں؟ چونیں پسی؟ اسپیتیں پسی۔ اے پس تئی اے؟ اے پس منی اے۔ اے پس اتکا منی نا، منی ماچ، منی استے کا درسی عزت کتگا۔ تئی پس مرچی آوادے اتکدا، تئی پسا ما کارچے مان کنی، پدا گوشتا اے تالے بیار، بزور برے گو۔ ناکو چا تئی پسا جو استے منا تین دلا داتا۔ ناکو شداد، اے پسے دلوتے، اچا سرپد نہ بی۔ تو مستریں مردمے، چو مکن، منی پسا مکش، مرچی من داری نی نہ۔ نہ پس کے سرپد نہ بی، تو سرپد ببو نا۔ تو وتی پسا بند نا۔ تی پسا منا عذاب کتا۔ تو گپے جندا کے سرپد نہ بے، تئی گوں بیسا جندا فائدہ نہیں۔ اینو کارا وجہ مردمانی۔ پسا وتی بھی ندارا، انگا ملامت ہوں آیاں۔ پسی ہستے، ای پس رو تو کے، رو تو کے، ای مچ، ای نا، ای کا، درست ایشی ہلاس کتگا۔ مرچی اتکا کہ منی پس سرپد نبی، تو پسی دلوتی سرپد نبی۔ بلے تو بگو مردی ہے تو سرپد ہے، تا چی گوشتا؟ من کرا نہ، کپانا رپٹانا شو، تو ایشی کو ممڑ کو باندا روچا میں پس بھی آہانی چی آ رواں۔ میں پس نہ رواں، میں پس نہ رواں۔ ما وتی پساں درست دیگا ایں، پس ہمیشانی ہے کہ مارا سیاہ دل کتا ای پساں شانی۔ چو تو مکن، تو باندا روچا تر بیماری گی، بی پی تی سر چڑھی۔ منا وہ بی پی داتا ای پساں، ای ہلکے مردماں۔ ما انچو شو کہ مردانی ما چون بکنی، شما چک کے یکی ہستی، یک پسے، یک ڈکے پلی، شما نیا نبندے گوں۔ یکی من و ما چی بکنی؟ ما ندانم، ما کجان دیما کارا سنبھالن دیما۔ تو چوکا ما روی آ مردارا پدا گوشی، پسا وتی بندی تی کرا نئیتے۔ سمجھائے نہیں؟ سمجھائے نہیں۔ چایا تو گراس ترا نشار۔ تو ناکو چیا کوکارے؟ اے چایا گراس ترا تو گوازی آپاں۔ گڑا من چو بکنیں؟ شکر ما کتگا، پنڈا ما کتگا۔ شکر نہ تاما کن، نہ پنہ تاما کن، اشکی آپاں زند زاریں۔ چاہے وڑو بی؟ ما ہرچی بکنی ترا ما دوست نہ بی۔ تو منا دوست ئے، من ترا دوست نہ ہوں کہ من پیرینی ہوں۔ من وتی جگراں بکشی ترا دوست نہ بی، نا دوستی بلائیں ہوپی، چون بکنی؟ منا تئی جگر نہ لوٹاں، بس منی خدمت ء بکن شر۔ من درآمد ہوں، ہمیشہ ترا دوست نہ بی، تو جندے بیارتت بوتے تو منا سائے وڑا دوست داشتگا۔ من ہر کس ما دوست ئے، من نشار مگوما شر بی منا دوست ئے۔ گڑا مردم نشارے گما چوکا، چکے گما کس چون کا، تو نشارے دل سیاہ کتا۔ من ترا دل سیاہ کتا، تو منا دل سیاہ کتا۔ من ہمے واسطہ نشتگوں، علی جانی دوستی لوگا نشتگوں۔ علی جان مرچی گوشی لوگا یلہ بدے، من ترا شپ بہ باگو ترا لوگا یک جاگہ۔ منا شاید پا مدے تو شپ بہ برو۔ شر تو زانتے کار زن۔ ابے ترماسر دور داتا تو پروشتا چیا؟ اے تئی نشار چا گرادی، آپ گرادی اشکیں۔ اے روچی ترماسے ہر رو تو پروشے، براتی چو نرسی کو ترماسے من چون نہ پروشی نی، برے چا آپا، برے چا اشکی گوازی آپا، نہ شکری، نہ چائے پتی، نہ شیری، انچو بگیرو بیار، بگیرو بیار، نہ برے چائے پتی و شکرن چون کائیں نشار۔ اینو روچی ہر رو چیے تو بہانہ ہی کنے، چا شر نہ چیے چا ہچ شر نیا۔ تو ہوں ہمائی بدل آئے گوں۔ تو بری یکے کائے بدل آئے۔ بری آ مردے اتکا پسا تھی وارتگن ترا۔ تو اتکا کہ آئی ہچ مگو، اے نشار لوگ ہے تو کا اے وڑ کنگ ہے، تو اتکا کہ ایشی ہچ مگو، ما کے را مگوشی، شما درستاں اتکا منا چمے چیرا کتا۔ ابا تو روچی یک ہنری کنے، ترماس آرو۔ ما ہنر نہ کنی۔ کلام بے ترماس، مادار ترماس پوشی من چوک دبئی سلام ترماس ایش کنے۔ او بازے ترماسی پر تو راہ کار بکن، بلے مانی چوکی، مانی چوکی شمے براتی ملاداں۔ اے رے برابر ہے۔ یک روچے تی پاس اتکگا میں چی پلا چلے وارتگا پتے۔ وتی پساں بند۔ اے سک جذباتی تی پساں بکشی دیگه نقصی بدن۔ پدا رندام ناراض مبو، میں ہمسائے تو۔ آ پس و مو، تئی پتے ارجان بو۔ دیگه دو پاس استا ما آرن کو بہا۔ شمئے ہمسایگی چہ بے ہمسایگی روایت شتریں۔ شما سجی ہمسایگاں دل سیاہ کتا۔ باری شما نشارے گوں جنگ ہے، باری شما پسیے گوں شما جنگ ہیں۔ ما ہمیں کپگ و سیاہی چہ تئی پتے گاں پسانا بہا کتا۔ ما عید پیدا کی عید واسطہ دگہ پسی ما بہا زوری۔ شری وشی گڑے وتی پتارا بگو۔ شری وتی پتارا کلام بدے۔ بگو ما پس مرتا، ما پسانا بہا کتا۔ شر وشی۔ ہر رو بیا تئی پتے کپگی، ہر رو تئی پتے کپگی۔ آ نشار۔ کوا بوتگے تو؟ من سورا بوتگوں۔ کئی سورا بوتگے؟ منی دستگوارے سور بوتا۔ تو وسرا وس سورا تو من جست تو نہ کنے سورا ہوئے؟ من مردار جست کتا۔ مردی ہمیدا ہے تو مردا جست کنے، مردی دبئی آئے۔ منی مستر تنے تو منی مستر مردی۔ چون من مستر لوگ ہے تو کہ مستر مرد منو۔ تو منا کہ جست نہ کنے دارو کائے روے وسرا و باندا مشکلی بی بیتی مرد منا نہ بجی۔ تو منی اسے جنار نہ پریزگا نہ سنبھالگا ہے۔ بلے ناکو شادا ما شراتونی چکے سورا بوتگو آتی جندے سیاد۔ نہ، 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 مارو کسی سورا کا جاگہ تو انچو کا پلا درت کے منا جست بکن برو۔ ما وتی آ کستریں چکا گوں تو روان دئیں گوں۔ تو منی دلا سیاہ کتا انچو کپگا ای لوگے بلا چما جنوزا می شتری۔ من تئی دل سیاہ کتا، تو منی دل سیاہ کتا۔ تو منی سر انچو کپے برو نی مرد نگوشے ناکو۔ من تی ناکو، من تی مرد پہ تو من تی ناکو۔ تی مستر کئے لوگے تو کے؟ یکی منی مرد دانے، یکی من و پریشان ہے، یکی تئی کپگا منا کشتیر کو۔ نہ، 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 ما انو روی وتی چکارا فون جنی، من گوشی تئی جنین منی گوما سرپد نہ بی۔ دگرانی سورا رو، دگرانی حال احوال کن، گوما ہچ جست و پڑ حال احوال نہ کن تو رو۔ شر مال جانا و فون جنی، من گوشی تئی پتا منا کپ کشتیر کو۔ شر بارے علی جان ما چاری بارے تئی گپا زوری، منی گپا زوری۔ علی جان تئی گپا بزوری مال جان لوگے جندا یلا دیں۔ تو پتے برداشت بکن، پیریں مردمے، تو چو جذباتی مبو۔ تو چیا چو ہستیں گوشے کہ بیا، بیا، تو زانے من وامدار، وامدار مبوتوں من دیری اتگے تو۔ شریں، تو مگری، مگری اللہ خیر کن۔ ارجان۔ من تپا گتا بیوار کتا، اچو بیوار کتا، ہچگی نہ۔ کمبلے چیزی گولی واری منا کمبلے پر دے، من پاد ما سخت درد ہے، من اچو بیوار ہوئے۔ ہچگی نہ ہوں۔ برو لوگا پشت منا تپا۔ برو لوگا ما پیدا کو۔ ناکو گولی دانگی بور۔ بیارے۔ ارے، تو چونکہ بڑا ظالم ہے، تکے پہ۔ خوشی بڑا تکے پہ، تو انگت نشتگے مکا کار کتا۔ تپا من گوشت نشار۔ گوشت کن بلے گردئی۔ اور تو پاد درد ہے نشار، پادا پرنچ۔ ڈاکٹر بیاری۔ ڈاکٹر چیک تو بارے گولیاں چاراں۔ چوشی گولی تبی پہ رنگ تو نشتہ ملکا کار کتا سوچ چون کنے؟ چون کنے ابا دل جان گاری نئے ملکا ہچ کار نہ کنگو۔ تو نہ پیرے پتے بزگیں۔ تئی مرد و دبئی آئیں۔ ما ادا تہنا عذاب ہوں۔ شداد، بیا اینگو۔ ہاں یارو۔ ٹھیک برابر ہے، ڈڈو وشے۔ حال کا تو مرچی اینگو؟ ما انچو تئی چارگات کو اینگو۔ اچھا۔ تو نشارو دعوی کوکارے، ما شمے کرا نشتو نہ کنا، ما رواں شما رو دعوی جگہ ہے یار رو۔ او نشارا مارا سیاہ دل کتا یل داتا۔ ما اے چاریں نیمگا ما و امرو ہرکس کے گوشی تئی نشار اے وڑ، تئی نشار آ وڑ، تئی نشار اے وڑ۔ چک و دبئی آئیں۔ اسی نشار ہمے دا منا دل سیاہ کتا اے نشارا۔ تئی نشار بلے شریں نشارے نہیں۔ پر اے دکان پہ آ دکان تئی نشار۔ شریں نشار چکا پون کا سونانی بدا۔ ما امرو ہمے گپے گوشی کہ تو بازار گردے، تو آودا گردے، دگرانی سورا روے، منا جست نہ کنے۔ گوشی من روی موتی مستر وتوں۔ منی مستر منی مرد ایں۔ من انچو گوشتا تی مرد دبئی ایں، تی مستر منوں۔ بلے منی گپ نہ زوری، چون بکنی ما؟ چارے وتی چکا پون کا سونا اندے سارا چوٹ۔ راہ ہمیشی، دگہ راہ نہیں، راہ ہمیشی نو۔ نو ہمیشی من چکا را پونے جنی، نہ چک ہمودا طلاق را دا، یا چک ہمیدا کول دنتی طلاق۔ ای یک کوئی نشار انگو آنگو تچگا یار، روش میں نشار بدنام کو تشما یلا ای دے۔ جان ایک موچی دگے۔ یا اللہ کریم شار گڑے۔ شار اللہ میارے۔ ارے واشنگ۔ شار، تو آ برچے دپ پچ کتا، اودا چاوال، ای دان، ای آرت، ای درسی پساں تئی ارجان جتگاں۔ ما پن نہ کتا۔ تو پن نہ کتا، کے پک کتا؟ تو من تباہ کتا، مارا یل داتا تو۔ ما پک کتا، تو اچھی سمجھے تو کتا تو۔ تو کتگاں؟ کے کتگاں گڑا؟ اب آ چک وہ باغ ہے تو کہیں۔ تو مارا تباہ کتا، اللہ تو اے دیما پاسی ورا، آ دیما مارا نہ تو چارنے ورگی چیزی کرا دے، درست پسانی لا پایا۔ ما تو چون بگینو، دگہ تو چہ کارا کائے، نہ ترا چکی بھی سنٹی ہے، تو مارا نماسگی نہ دیے۔ ما سنٹی منا خدا کتا، چکے تو کلے۔ گڑا شارے ما چکا گوشی ہوتے پون کری گئے دل تئی طلاقاں داں برو میں لوگا چی درا۔ تئی چکے جندا منا ضرورت ہے، کپو کی ناکو، کلام کو تو لوگا کے با۔ ہیلو، ابا چون ئے؟ ما شکر آں، تو چون ئے؟ ابا زی ناکو مڑتا کو منی گوما دعوائی کتا۔ گوشتے کہ تو ہمساہگانی لوگا روئے سورا۔ من گوشتا تئی جندے سیاد بوتا۔ گوشتگی نا۔ گوشتگی نا، تئی مستر منو، تئی مستر مرد نہیں، تئی ناکو منو۔ زی پدا منی لپا شی زرتگی جتگی۔ گوشتگی ترا چوک نبی تو سنٹی۔ من گوشتا من ہرچی بد دعا دے بدے، بلے من ہمے بد دعا مدے۔ ابا چوڑ کنے صبح بیا می رندا۔ شری انو وشیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، میار جان۔ جوڑے، وشے، سر جوڑ کتگے، برابر ہے، خیر ہے؟ شکر الحمدللہ۔ تو ایرنگو چکے چارگا وتی پیدا کے؟ جی ہاں، من گورے مر چکا گندو کے کنے کائیں۔ ای ظالما مردم وتی چکاں تا۔ ای تی چکا من اتکو ہما وڑا جنگا ای نریان ای ناکو، ای وڑی کاپرا مردم وتی چکاں دیا۔ اصلا سانگا بیچارے وتی چکاں بدیے۔ انچو پرو جتی منی ٹیلک در اتکا، من گو نشارا مرد چو جا۔ شریں مرد۔ خیر بی، اللہ خیر کو، مرا وقت مسئلہ حل کر انشاءاللہ تعالی۔ شر، اللہ خیر کا۔ پت کجا؟ پت ملکا شتا۔ تو تی پت ملکا شتا، چکے ما شمارا داتا۔ تی پتا ہر رو نام دپ کتا مارا۔ تی کہ بازار من گردگی نہ کتا۔ من نامدار عزتی مردمی ہوں۔ چکر من داتا ہمیں واسطہ شمارا کہ تنگے پہ کری بجنتے لٹی بدے۔ پتار من گوشتا کامت گپ نزوری من چون بکنی۔ چون تی پت گپ نزوری تی مرچی ابا چکا بہندوری تی زوری رائی آو۔ ہر کا ہاتھ من چکا دے ما رندا، شو ٹونٹا من پروشی ادا درسن۔ چون چون کنی دور دیں۔ کجا منی چک؟ میرو۔ چون جوڑے وشے؟ سوار بو گاڑیا۔ ابا من آئیں گو۔ سوار بو، سرا بو گاڑیا۔ برو تو ڈکا بیا، برو، برو، جلدی کا۔ جلدی کا۔ بیا سرا بو گاڑی بیا۔ سرا بو۔ ابا۔ ہاں۔ انو مرجانی پیت اتکا، مرجانا زرتی شو۔ کجا برتی؟ مرجانا زرتی گاڑی کتی زرتی شو، انچو کوکار کو، انچو کوکار کو، شما دوئیں اودا بوتین، شو میڑے تک تے دعوا کتگا، جنکو یا کشکائی کتگا۔ اچھا، شر کتا برتگی، بیلی برتگی، پر روک شر رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خوشدہ چون ہے؟ چون ہے؟ برابر ہے، طبیعت وش ہے؟ وش ہے، برابر ہے، میار جان۔ شکر ہے۔ سیٹ بخش میں کرے، ہیری شمئے لوگا پیدا کا؟ من نزانی، من سرپد نہ، معاملہ باغا بوتوں، چکا نو گپ جنگا یا کہ نشاری برتا۔ نشاری برتا، ای وڑیں گپے سرا و نشارا ما، گوانٹکیں، گوانٹکیں گپے دا، بلائیں مردمی، ای وڑیں گپے سرا۔ بوتا، شر۔ شر نہ بوتا، چوشیں گپے سرا نشارا ما با۔ ترا گو میں لوگے مسئلہ چکاریں۔ منا او کار نہیں مسئلہ، بلے نشار و چوشیں گپے و نہ پتا و نہ نجتا تئی۔ اے نشارا بزوری سیر بے با وتی جنکا۔ تو صبح چہ بیگا اتکے پتے کرا شتا، وت کے شتا اتکے پلینٹی کتا پہ تارو میڑتا گو نشارا لمپش جتگی زورتی شتگی چوکی۔ اچھا، پیرے پت، لازم اے نشارا پتارا آپ و چائے بے دیا، اے نشار اے دورے نشار کے نیا۔ تو پادا تئی متا پلینٹی پادا برو۔ ما و پاد کوئی رہے، وہ تو مسئلہ وال کن، شما دانے شما کار ہوگا۔ پادا برو۔ ما و شما نصیحت شما رکھی شما گپ و شما نہ دورے۔ ہاں، بارے گڑا سیٹھ بخشا چی گو دگے؟ گوشتی مرچی وہدے بیا مئے لوگ ء دپا شو پادے ٹوٹاں پروشیں۔ شما وت سبک کے و مارا بھی سبک کتا گو مکل کے دیما۔ انو ما چیا لولا ای لوگ ء دپا رواں؟ جنک وتی برتا، وت برتا، شاہ بے جنک، جنک چشیں جنکی نہ بوتا، چشیں نشارے نہ بوتا پما۔ آئیے، آئی جنک چشیں مجھے چشیں نہ بوتا کہ ما ہستے پریشان بے با یہ روگا۔ ابا مئے واسطہ شر بوتا، کنوری کتا مارا داتگی تو غلط ہے، یارو مڑتگے گوں۔ من غلط نہ اوں۔ یک پیرے اسے ناکو یا ما یہ ناکو نام لوگے توکا نشتگوں، ہر گپ ء گوشی، منی گپ آئی ء وش نہ باں۔ ہچ ہچ چار بوٹا منی گپ نہ کپاں۔ مارچی گوشی نی تو پدا کائے ہمیشی بدلائے گو۔ مارچی بری یک گپے سر امرو گو ما سے، زبان لڑانی گو زبان جان ہی کچکے وڑا لیلے کا کشی ہوتی ہے۔ من عذاب کتا ایشی، من ہمے واسطہ کائیں باغا توکا نندی نندی تاکہ مغربی بروی لوگا۔ من گوجنی کشی، تنی کشی، من اروی لوگا۔ ابا تو ہمیں، ابا تو ہمیں میار کی گپانی سرا ہے۔ میار رو تو کہ ہمدا پلینٹی کا تو نشارے گما مڑے گو۔ اے نہ میار نہ بابا، نہ اگا میار گوتے منا وتارا سی چی واسطے زانگی ہستے نا کہ ما گندگا ہونی۔ کجا کردار کنگا لوگے توکا؟ ابا تو وت غلط ہے، یا غلط نہیں۔ ما رو اتکو ورگ چیز درست تیار بوتگاں۔ درست تئی غلطی ہے۔ من غلطی نہیں، ما یکی پیرے مردم بھی آئیے تب دارگ لوٹی، ما پیرے نے بعد من تبا بداری۔ برو۔ ابا تو پریشان نہ بے، من برات علی جانا تو پریشان کتا۔ آ اودا در ملکا نشتا، آ پریشان بی۔ چیا پریشان بی؟ پہ جانا واسطہ پریشان بی؟ جان موچی نہ جانے کو ارے لیڈی۔ پہ جانے کپ نہ کپی۔ باندا دگہ جانے دین دی۔ آ کار بکن تو ہر صحبت بکن جان بگی۔ گڑا ظاہر ہے کہ آئی کہ جان لوگا نہ نندی، آئی جان کے گپ نہ زوری۔ گڑا مال رائی و ہمیشی گلے لگی۔ بلی رو ما لگلتا و ما، اے پتا اتکا برتا، ما لگشتا برو۔ بیارو چونڈی نان پچاں وارا۔ دکے میں واسطہ ان کانورے کا مارا۔ پچے برو پہ پچ، ما وتی گرو جان تی نشار دا بوتا، ما ہچ نہ وارتا، نہ نائیں بھی ما انگا ہچ نہ وری۔ من اشتگو۔ ترا ورگی برو پہ پچ بور۔ ما دائے گو بدے گو، نہ دے گو تن بور۔ تو ہمیں منن تو ہمیں کونڈک بجن۔ یکے و ملکا سگنل ء جن نیستیں، دومی بجان پونا، بجان پونا، میرجان پونا چست نہ کن یار۔ ورے دلجان ء پونی جنی۔ آرا یکے ہمیں کنورا کشتے ایر کو، نشاری استا و پتا جتو گلیں۔ نو برو چاہ بنائیں دلی۔ دلجان چی حال ایں؟ من پون کنگا، میرجان پونا چست کنگا نہیں۔ میرجان کجا تی پونا چست کن؟ پتا جتا گلینتا۔ چیے دپا بوتا، ہمیں برچے دپا بوتا، ہمیں چلانا پسا وارتا۔ پتا اتکا لمپشی درتا، میرجانا جتا۔ میرجان وتی پتا را حال داتا، منافقی کتا۔ پدا پتی اتکا زرتگی شتگی، کجا تی پونا چست کن؟ اگہ برچی دپ بوتا و انسان بیال و بی، پہ برچی دپ پچی واسطہ پتا باید مجتے۔ زر من را دیگم۔ بس شر اٹی ما پت کے من مس کالی بدم، پتے کو وقت گپ جن۔ سنے جوڑے۔ ٹیٹے، برابر ہے، ٹھیک ٹھاک ہے۔ لالا تو چے اتر پریشان کتا؟ ارشاد جان، ڈنا روے لوگے گمے، لوگا روے لوگ جندمے۔ ہمیں لوگی مسئلے ہیں، مردم پریشان ہیں۔ پونی جل برات ء سرا برات گوشی کہ اسے پت نشارے گوں مڑتا، مطلب من لوگی ء گوں ما جتگی گلینتگی پر راشن ء ورگ ء وجہ برچی پک کتا۔ انسان بیال بی تو بلائیں کماشی مردمی برچی پک کتا، پس آتکا راشن وارتا زرتگی و جتگی و گلینتگی پتی اتکا پتائی برتا۔ اللہ ایر کن، پریشان مبو، اللہ چہ درستاں مستری۔ بے شک۔ دگہ ایر کنوکیں۔ اللہ ایر۔ دلجان۔ او دلجان، بیا گو۔ مارا ہوگا ملکا۔ آؤ۔ ورگا تیار کنے، ورگا بیار منی ہمودا۔ آؤ، شر ہے۔ شر ہے؟ ہاں۔ یہ کیا ہے؟ الجان کون ہے؟ چے حال ایں دلجان؟ طبیعت وشیں؟ شکر ہے، الحمدللہ۔ برے حالاں دے، پت تئی نزدیک آئیں۔ پتا بدے گوں۔ پت ہمیں دے گپ جن۔ ہلو، السلام علیکم ابل جان۔ وعلیکم السلام ابا، سلامت باتے، جوڑے؟ شکریں اللہ، وش و خیریں، اللہ رحم کتا۔ تو حالاں دے تازہ نا۔ اللہ جوڑ بکن۔ ابا تو حالاں بدے، تو مہرجان گوں مڑتگے و مہرجان لوگا گلینتا، پتا آتکا کوکار کتا، آئی چی وجہ بوتا؟ اے با یک روچی نئے، ہر روچ پس کے راشن ہوا، ہر روچ پس کے راشن ہوا۔ تو چوکا تو وت بیا، تو وت بیا، وتی جنیگا مسئلہ ہر چیز تو زانے، شتر تو وت بیا۔ منی گوا نباں۔ اے ابا بلائیں مسئلہ و نیاں کہ پسا راشن وارتگا ہر چیز کتا، تو سرپدی مردمی ہے۔ تو باید ہے ایک کوکار و جگہ مکتیں، رسوائی تو کتا گوں۔ تو گوشے بیا، من آئیگا، من کائیں، من دگہ مردمی دستاں، آئی کر چھٹی بگریں۔ بس ٹھیک ہے، انشاءاللہ اللہ زندگی دے مرچی۔ او ارباب گوں رابطہ کنی، گڑا من در کئیں کائیں۔ بشار انو ہچ کوکار جگہ نہ کنے تاکہ من بیائیں۔ تر سامانی چیزی کاریں؟ نہ، نہ۔ منا سامان ہچ نہ لوٹی۔ ہچ سامان نہ لوٹی منا۔ بس تی جند بیتیں۔ بس تو بیا ہمدا، بس ہرچی کن، اب دیما تو کنے شتر زانے، منا و کس بے نہ کن۔ منا و گپی نہیں۔ شر وشیں، سلامت باتے۔ شر، شر۔ وشیں، اللہ باوٹے۔ سلامت باتے۔ ابا، بیا نانا تی۔ ارے پیدا کو۔ بیا۔ ابا۔ بیا نانا۔ دل جان۔ ورگ آرتا؟ آؤ۔ وشکے نانا؟ نان وشکے نا، نان چار تو دے چی نبوتا من چی بنانی پیاری۔ پیماز۔ پیماز ہم بیال بوتو گو۔ پیماز بیارتے گو، نان پیماز ما وارتا تو نار تو نگراستا۔ بل پیماز و بیارتے، نان چائے ٹیم کے وا۔ ابا من ترا یک گپے بگوشی تو ناراض نہ بے؟ ما چے ناراض بیت بگوش تو۔ تو چوکا مارا جانے بدے۔ مارا کنور کن دا، ما آو جان نشار شو۔ ترا جان بدی؟ آو۔ تو جنی؟ تو تیوگے روچا بازار گولے، ایدیم وادیم ولچرے، تو جنو گرے؟ تو کار و دندائی بکن۔ من زن کئی چہ گندے ترو کہ منا جن نہ گراں۔ ما گوشتا ترا سور دے، ما علی جان ءَ فون کتا گوشتا، ابا علی جان بیا دل جان ءَ سور کناں۔ منا ابا علی جان ءَ گوشی ہستے برو پٹ، جنکی پٹ اشی واسطہ۔ ما چاریں کنڈاں گولتا، پتو دشتار، انگو آنگو ہر کسا را گوشتا، گوشی ما اے نگرا کار روزگار نہ کن۔ تیگے روچا براتے کمائی سر کپتگے تو، ہر کس ہمیں گپا جان۔ کو ترا زوراں؟ تو کارے دندائے بکن، روزگارے بکن۔ ما چون بکنے ادا کار روزگار نے، ما کجا برویں کارا؟ کار روزگار تو بیا ملک کے توکا منی گوما کارے بکن گو۔ تو تیگے روچا چکر رکی ورے بازارا۔ تو چون سور بدے؟ سور اے وڑے؟ ہاں دل جان، تو چادری بڈا تو کجا انگو روگا ئے؟ من ایران ءَ روگا ہوں کارا۔ کارا گو پیری پتا یل دے روے ایران ءَ۔ آ بچے دبی آئیں تو روے ایران ءَ۔ اے پتا کے سنبھالی؟ ادا بے روزگاری ما رویں ایران ءَ روزگاری پوتا پٹی تو منی پتا خیالداری بکن گو پیری مردے، بلے پتا کرا نام مگر کہ ایران ءَ شتا شریں۔ انو گڑے پت چونے، انو لوگا ہا کجا انگو رے؟ پت لوگا ہمودا برو تو پتا گندے لوگا ہمودا شہر گڑے۔ چے حال بالاچ؟ خیر ایں، برابر ایں۔ طبیعت وش ایں؟ شکر ایں۔ تو برے حال کہ تو ادا چیا اوشتاتگے؟ ما یار روگا ہوں، پتا کشتی ایر کو کوپا اوشتو کار نہ کنے تو بھی آئی ہے۔ ایرانی روکی گاڑی نہیں، ما رہی گوں ایرانا۔ تو ایران روے کارا؟ آو کار کنی۔ ما ایران روگا شپی تو کائے گوں بہتر برینگوں۔ بیا رواں گڑا ایران ہم تو کار۔ ایران کار باز ہے، زر مر باز ہے، تر بارڈر سر برینگوں، کار کن برا۔ من کائیں گوں بیا رواں۔ ارو پتے کوپگا چچ بیا رواں، بیا سوار بو گاڑی۔ شدادی و لوگ و بند ایں۔ چکا گونی پت لوگ آئیں۔ من کو آ شتا وتی باغے دیما شتا چکر رے۔ باغے دیما دنے بجنی۔ اے من ناکو شداد کجا انگو شتا؟ اے بچے روگا ایرانا کارا۔ منی پتا حال مدے، ما وتی پتا حال مدی، ما وتی گیس زورتا، ما ترکگا وتی پتا من چو حال ندی۔ پتار پیری یل داتا، من ایرانا کارا رو، من حالی مدی۔ گنوک کتگی وتارا بچا۔ ناکو شداد وابے۔ من حالی مدی منا اوپارو نہ رو۔ پادی بکنی، پدا ما نہیں آئی۔ ناکو شداد؟ ناکو شداد؟ ہاں۔ تو وابے؟ آ، ما واب بوتگ، ما جند و پند و کارا منا جند کتا۔ تو حال کن بارے مہر جان تو چیا؟ ما انچو اتکاں تی بچے تو صحیح گپیا؟ ان بچے ما صحیح نو۔ تی بچو آودا روگا، ای گوش من کو کجا روگا ہے؟ گڑا؟ ای گوش ما ایرانا کارا روگا ہوں۔ تو در بچے کو میڑت گئے گو؟ ما ہو سے چار روچ بھی ما کمو ہبر دا، من گو تو والا چرے گردے انگو آنگو کار دندا نہ کرے، پیریں پتی ما کپتگوں، بلائیں ملکی منی بڈا ہیں، تیوے روچا گردی چکر باقی زہرے کتا ہمیں گپانی سرا۔ منا گوشی منی پتا سنبھال، ما روگا ایرانا کارا۔ من گو ما شریں تی پتا رو چاری، تی پت کجا انگو رے، گوشی پت لوگ آئیں۔ من وت کو تو ادا وابے، تر شودا نہ گتا وابے۔ شودا من کوش، سے چار روچ بھی نہ، اشکی نانی کاری من دا ابھی سرتگی سپنٹگی نانی۔ بلے تو مردمی ہو نہ بلے۔ ما بردا زہرے کتا۔ بلے تی جند مردمی نہیں۔ ما با پیرے یا مردم۔ نشاری تو گلین، بچے تو گلین۔ اور ما چون بکیں؟ بیا ما ترا کنور بکیں، بدی ما ترا شترے نانی ہو نہ دی۔ ما ترا نانو چاہ دئی۔ ابا میار جان، منا غلطی نے۔ غلطی ترا ہاس نہ۔ نہ، نہ، منا غلطی نے۔ شر ہم دبواس کر، شر مری اودے نانی پر تو زوری کائی سرتگی کاری ترا دائی۔ نہ، من چکاں کہ منا تو منا چون دائے۔ ما تی سنگت سرتگی کاری نہ، شر نانی نہ بھی سرتگی ترا کاری دائی، بوار پدا کار شر مردے تو نہ۔ وعلیکم السلام۔ اچھا، میں گدام چارے بدے۔ تیار مرینگا۔ بلے۔ چطور کرایش؟ 200 داں۔ ارے سمجھ گدام۔ مہربانی۔ شر جوڑا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، چی حال ہے؟ جوڑ وش ہے؟ ٹھیک ٹھاک ہے، برابر ہے؟ شکر ہے، منی گد تیار ہیں؟ بلے تی گد تیار ہیں۔ گدام بدے گو منی او ٹکٹ بھی منی بنائیں گو مرچی شپے گی بکن۔ مرچی شپے ٹکٹ بھی بیتے ہیں؟ مرچی شپے کا بلے زر رنو نہیں، روی نو کائی انشاءاللہ پتی زر رند ہیں۔ زر ترا ساری ہے وام پر؟ جی ساری ہے پر روی نو کائی دائی نکو مشکل ہستے۔ بلے شر خیر، من تی مسئلہ سرپد ہوں، مساعدہ کنی گوں تو۔ شر گڑا شپا، شپا مچنے بکن، من انشاءاللہ پدا کائیں رندا۔ بس انشاءاللہ شپا بیا ٹکٹ رندا، پدا ہوں ٹکٹ ترتائیں۔ ٹھیک۔ ناکو شادا تو چونے؟ چال مہلوک ٹیٹے برابر ڈڈو وشے۔ شکر الحمدللہ، تو مچی سک شوق شوق ہے، کجا انگو روگا ہے؟ ما روگا ہوں کہ منی چک گاریں دیریں 6 ماہ اندازہ بی دل جانا را۔ ما ترا گو ایران شوتا تی چو۔ تو منا گو ایران شتا، بلے من نزانی کئی گوما شتا۔ یا مردے ہستے ڈنا اے ٹیکسی والا اے۔ ہاں۔ ہمیں مردا تی چک ہمیں مردے گو منی خیالا شتا گو۔ تو زانے؟ من زانی مرد ڈنا اوشتاتا۔ تو دی؟ آو من نو چارے اوشتاتگا تو جست چارے بارے، میرا چارے بار جست میرا گوڑے۔ برو۔ چارے۔ السلام علیکم لالا۔ وعلیکم السلام۔ چل چی حال ہے؟ چال ہے، ٹیٹ برابر۔ طبیعت وش ہے؟ برابر ہے۔ ناکو شادا ہمیں مردیں برتے گو تی چکارا۔ چا دل جان گون تو اتکا؟ دل جان منی گون اتکا گون۔ تو کجا برتا؟ ما ایران برتا بارڈر کارا۔ تو دوبار لیتا وڑا؟ دوبار دیتا سلامت ہمودا کار آئیں۔ ہاو۔ ہائی۔ تو اے رندا کدی روے؟ ما رویں باند نہ پوشی رویں پدا ٹپا۔ ہاو، گڑا بیار گوئی رندا بگو تی پتر لوٹگا ایں۔ شر متی پریشان بگو سک۔ شر متی کلا دیں تو چکا الما کارینگو۔ شر بیار بلے پت سک باز سگے۔ پیری پتا چا چو انچو باز سگے۔ مشکل نہیں۔ لازم بیار گو کار نہ لوٹی شے چو۔ شر، مشکل نہیں، من برتگ ما واپس کارنی ترا سین نہیں۔ شر، شر، شر۔ شر، پدا تو زانے تئی چوک زان۔ شر لالا۔ اللہ مدد بی، برو، برو ترا اللہ مدد بی۔ اتکیں بہ سلامتی شتے، پدا مسکالی چیزے بدے ورا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اللہ مدد بی، آنگور مردم دوست سلام کا۔ انشاءاللہ۔ اللہ میارے۔ شر گڑا۔ اللہ مدد بی۔ ہاں۔ چونے ابا، جوڑ ئے؟ برابر ئے، طبیعت وش ئے، مزاج خیر ئے، شریعت سے جوڑ ئے؟ طبیعت وش ئے، برابر ئے۔ شکر اللہ۔ جوڑ ئے، ٹھاک ئے، برابر ئے۔ چی حال ابا، جوڑ برابر ئے؟ الحمدللہ خیر، وش ئے، تو حال کا؟ شکر اللہ، احسان، وش و خیر ئے۔ سفر تئی بخیر بوتا، مردم عالم گیس دیستگیں؟ درا جوڑ تاں، درسینا سلام کو۔ وعلیکم السلام۔ خوش حداد۔ ہاں۔ منا روگی کو جمر سرا ہاں۔ ما روگی ایران، شپی من رسیگی۔ بلکیں کور مور آپ بیاراں، ما رواں۔ تو منشتے نانے بوارتیں گو؟ نان تر پائلے، اللہ میارے۔ شر وش۔ وش، اللہ میارے، اوکے۔ شر وش۔ بارے تو حالاں بدے، تو گو کہ بیا ملکا۔ مسئلہ جن چی، بارے تو گپاں بجان۔ مسئلہ ابا ہمیش کہ استیں، تئی جنارا ما انچو ہبر نہ داتا، باریں ترا دگہ چچو کہ پر کتا گوشتگے، ما ادا گوشتا، منی گپے نہ زرتا، منی کم ہچا منی ایرا موہ نہ بوتا۔ ورگ چرگ ہچ نہ کتا، تیوگیں روچا چکرتا، ہمسایگانی سور، دگرانی لوگ، منی و ہچ گپ ایر کار نہ کتگی۔ من دگہ ہچ نہ گوشتا، من کل گوشتا ہمے منی گپا حضور لوگے توکا منند، منی گپے نہ زرتا۔ مارچی گوشتا، ہر چپ اتکا پتائی اتکا، پتائی برتا، ما ادا نہ بوتگوں۔ دلجان ہمودا بوتا، دلجان دیما برتگی و دلجان را بدو ردی کتا، آئی پتا و وتی جنکے زرتا شتا۔ نوں گڑا ایشی نوں فیصلہ چی ایں، چی بکنی؟ تو، تئی نوں فکر چی ایں، من چی بکنی؟ چی فیصلہ و ظاہر ایں، نوں یک جنین یا یل دیگ و نبی۔ چوکرا باندا مردم چارا انگو آنگو، راہ دیاں بخشے لوگا، بارے بخش چی گوشی؟ شتر ہمیشی تی جنا بدن ترا، فیصلہ بکن گوں۔ دگہ وش راہ و نیستیں۔ تو چی گشے؟ ہر چیز تو گشے ابا، منا گپے نے۔ ہر چی گپے فیصلہ تو بکن۔ گڑا منی نزا ایشی اتریں کار ہمیش، اگر ترا زوری و بیتی منندی لوگ، آئی لوگ ایں۔ اولان چو آئی لوگ بوتا، انگا آئی لوگ ایں بیتی۔ چلو خیر ہے، ہر چیز تو وش اتر زانے۔ خیر بی، اللہ بادشاہ ہے، پریشان مبو۔ ابا، آ گپاں یل دے، تو دلجانی حالاں دے، دلجان کجا انگریں؟ دلجان بیا کہ شتا، ہم گوشی ایران شتا۔ یہ ہمی بچکا ترا نیا آورتا نو۔ ہاں۔ یہ ہمیشی گما شتا گما ہمانگو ایران۔ چار پنچ روچ بی، ما ہمیشی دیستا، ما سنگتیا، میارک نام انتی۔ ہمیشی منا حال دا کہ بیا، اے مردا تی چکر برتا گوں۔ گڑا ما بھی سے چار روچ بی ما مردے کو شتوں۔ گڑا مردا کو ما کاری نہیں گوں۔ بلے انو منی دلا من کو جستی کنی، بلے بیوار تو ما تئی گلا ہوا اشتاپی شو۔ پدا ایشانا گندی نے۔ حال و احوال نہ کتا؟ دے حال احوال نہ کتے، منا گوشتی شو کو سلامت تے، ما ساری رندا دیستا بوتا۔ زامات نہ کتا؟ اے نہ زاماتی مردے۔ ادا باغے توکا بدا ما ملکا کاراں، تیوگے روچا ما کارا بوتوں، ادا کار دستی آپا نہ جتا۔ یک روچی منا بیا و بگر ما ابر دا۔ منی ابر دئیگا گوں ہمے چکا دو روچ، سے دومی روچ گوست، ما چری گاریں۔ پدا منا یکی حال دا کہ بیا تئی چک ایران شتا۔ ما ہما 6 ماہ یعنی برز بوگا ایں۔ 6 ماہ و تقریباً چیزے روچی بی۔ تن تن گاریں۔ تو ابر مداتے، ابا تئی کرا بوتا، تئی سنبھالو کما بوتا، تو ابر داتا تنا نو نشتگے۔ ما پیرے پتی ہو نا، پتی آرا کہ یک سے چکی جست و نکاں، حالے نگی تیوے روچا تو و سرپدے، تو چک بوتگے، تو ادا بوتگے، تو گون بوتگے، گون ما کارا ہر چیزا گون بوتگے۔ ما تئی یک روچی ایسی گلہ نہ کنی، شکوہ نہ کنی۔ پرچا تو کتا؟ کستریں چکی منی، کستریں چک مردم لاڑکیں، لاڑکیں چکی تیوگیں روچا پت گندگائیں، پت ادا پات کے نندی، اودا پات کے، اودا کارے کا، ادا کارے کا، بلے ہچ پکری پیری نی کہ ما اے پتے مدد تا بکنیں گوں۔ آ پس مرتاں، گژنا، من چکے کوان پسا کا دیں، گوکاں کا دیں، ہرا کا دیں، ما کوان می مردن کا بھی دیں۔ تیوگیں روچا چکری بازارا گردی انگو، گردی آنگو، بیگہ ٹیم کا کے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، میار تو جوڑے؟ بخشیانے، ٹیٹے برابر ہے، تی طبیعت وشے؟ شکر ہے، خدا اللہ تو جوڑ وشے، تی شکر ہے، الحمدللہ۔ جوڑے؟ واجہ بخش تو سرپدے ما ہمیں مسئلہ بارہ ما وت کے تو لوگ ہے، تو نو چی گوشگ لوٹے؟ میار، تو اتکگے منی لوگا، تو اے وت قصہ سرپد ہے۔ تئی جندا یار انتے من گوشتا، گاڑی آئیگا بوتوں، ترا ہوش آئیگا۔ تئی جندا گوشتا کہ تئی چک ادا تکلیف ہے۔ یک چکے کہ تکلیف ہے، اسم نہ داتا۔ سرپد بوگا ہے؟ ہاں، سرپد بوگا۔ علی جان ہے، منی چک ہیں، منا دوست ہیں، منا اوشی من نادوست ہیں۔ سرپد بوگا ہے؟ ہاں۔ باقی گپ منی ایشاں کہ تو برو شہدادا بگو بیا منی لوگا، منی دست پاداں پکپی، چہ ما معافی بلوٹی، نوں موتے چکا چست کنی شہدادا دئی۔ واجہ و لوگاں تو کا مسئلہ ہو باں۔ مسئلہ باں، گڑا ای وڑی مسئلہ باں۔ من نامدار عزتی مردمی، شما قوم تو من بدنام کتا، ہر رو چکا بگر رد پاس کن، ہر رو لٹ دے۔ یہ وڑو نہ، نہ شما بھی چک والا مردمی، شما بلائیں مردمی، شما سرپد بھی۔ واجہ ما سرپد ہاں۔ چکے سرا ظلم کنگا واجہ، سرپد ہے۔ ما سرپد ہاں واجہ۔ ناکو بچا، آ گپا تو سرپد ہے کہ پہ تو کماشے مردمے، آئی گما غلطی چیزی بوتا، ما تو گوں تئی کرا، تئی کرا ما معذرت لوٹی، معافی لوٹی کہ آئی اگر تئی چکار جتا منی لوگی ہیں۔ صحیح ہے نا؟ باقی ما چر تو معافی لوٹی، ما چکان رند آتکگوں۔ بچا علی جان، تو منی چک ہے، تو منا دوست بوتگے، چک ترا داتا، چکار ہم تو دوست ہے، گپا نہیں۔ اب پیشے کہ چک سرا ظلم بوگا ہیں۔ سرپد بوتے تو، بلکہ ادا نہ تو ڈنا در کئے، چک سرا ظلم کنگا ہیں، تئی پت ناجائز کنگا ہیں۔ تو اتکے میار اتکا من لوگا، من ہنگ گوں تو یک فیصلہ کنی۔ گورے سرا گوش در چی فیصلہ منی؟ تو بیا منی لوگا منے، منی چک ہے، منا دوست ہے، باقی تو سے پتے لوگا رہی، وہ تو چکا اودا تر نہ دئی۔ سرپد بوگا ہے، پتا بگو۔ ادا منی کہ نشت کنے بیا تی لوگ ہیں۔ سرپد بوتے، نہ تو ترا، تی پتر جواب مو چکا نہ دیں ترا۔ السلام علیکم ابا۔ وعلیکم السلام۔ چون ابا جوڑے؟ ارے ہلکاں تی ناکو چے گو مرجانی پتا؟ ابا ناکو دو شرط ایر کو منی دیما۔ منا گوشی اولی شرط اش کہ من مرجان ہما شرطا دیں کہ تی پت بے من دست و پاداں بکپی۔ دومی منی شرط ہمیش کہ تو استے پتا یل دے بیا منی لوگا منین۔ ناکو دومی شرط ہمیش۔ برو شر برو۔ میں لوگا یا اگر لوگا نہ نندے تو گوشے تو بر دست پادانی کپ، میں دست پادانی کپی۔ انا ابا، ای دست پاد کپگ ضرورت نہیں کہ تئی واسطہ جنی واسطہ ما سے ترا دے ببری اودے کہ دست پادا بکا، آپ کے منا زوری منی واسطہ وت کہتے۔ انا، انا، تئی واسطہ ما روی، تئی واسطہ ما یہ وہ گنڈوکیں کاری، مستریں کاری کنی، تو چوکی منی۔ نا، آ چیز ابا من نہ لوٹی کہ تو برو می ناکوئے دست پاداں بکپے۔ اگر من جنارا من دوستی ہستیں، وت کہتے نہ ایتیں، اللہ سلامت بکن، باقی من یہ چیز من نہ منی کہ تو برو می ناکوئے دست پاداں بکپے۔ شو کارے و نہ دست پادے کپے، تو شے دست پاداں نہ کپے، مشکل ہے، ماری مردم، مردم گیری دگے۔ انا ابا، وتی ضدے سرا اوشتاتگ، اب کہ ضدا کہ گڑا ہچ نہ بچیتے۔ آ ضدے سرا اوشتاتگ، لوٹی کہ تو بیا دست پاداں بکپے۔ علاقہ تو کا مستری مردم ہستے، مستری مردم گرا انگو آؤں کنا، واڑی کنا تی واسطہ۔ ابا، آئی ءَ را کہ چیزے دئیگی نیت، آئی ءَ بہانہ ءَ لوٹتی۔ آ بہانہ کنگا تئی رسوائی ءَ لوٹگا، تئی رسوائی ءِ بدل ءَ من جنے جندا نہ لوٹی۔ جنے یل دے گرانے، جنا مفت خدا یل مدے۔ نہ لوٹی نے ابا ما آئی ءَ را۔ انچو خرچہ کتا تئی لوگ، تئی لوگی، تئی لوگ داشتہ بوتا اولا۔ ہرچی بوتا او گوستگ نو۔ و معافی اب منا وچ نہ بی۔ اناں ابا من نہ لوٹی آ چیزا۔ السلام علیکم لالا علی جان۔ وعلیکم السلام۔ لالا جان، چی حال ہے؟ شکر اللہ، وش و خیر۔ طبیعت وش ہے؟ شکر اللہ۔ بارے تی جان ات نہ یات؟ اناں ناکو کجا جنا داں؟ ناکو نہ داں تی؟ اناں۔ لالا علی جان، من ترا گپے بوشی تو ناراض نہ بے۔ گپا بجن۔ گپا من جنی او اے بخشا نے گپ جا بخشے گپ تیوگیں راستاں۔ تئی پتا انچو ظلم کتا ہے تئی جنے سرا۔ اے وڑا مردم ظلم نہ کن، تئی پتا انچو ظلم کتا اے جنے سرا۔ او لازم وتی چکا با۔ شریں مئے مردا بخشا مئے جندار نہ جا، منی تئی عزت باز کو۔ میار جان، من جند سہی گپا سرپد نہیں۔ پتے کرا گپ جنی، پتے گپ حسابا ناکو غلط ہیں۔ ناکو گپ جنگا، ناکو گپ حسابا پت غلط ہیں۔ اور تو گپ ہے کہ تی پت غلط ہیں، واللہ منی سر ہچ پر نبی، درسین اللہ بہتر زان۔ من بس ہمیکا زانی کہ درا وتی جاگہ خوشحالا کلی یکی من برباد انتا و توکا۔ شر ہیں۔ اللہ خیر کا۔ شر ہیں، اللہ باہوٹ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بالا چی حال ایں؟ شکر ایں، برابر ایں۔ ٹھیک ٹھاک ایں، طبیعت وش ایں؟ خیر ایں، برابر ایں۔ ارے حالاں بدے، تو دل جان ندیست؟ دل جان من ندیست، من شتوں سنگتے اگوا، دل جان ادا کار یل داتا، ایران توکا شتا کارا۔ تو پدا کدی روے گڑا؟ من رہیں ہفتگے بعد۔ یعنی جمر ممریں، موسم شر باں، کور مور راہ باں، من رہیں۔ شرے، ہٹے ما شتے لازم بیارے گوں۔ انشاءاللہ۔ شرے گڑا۔ بنند۔ شرابی پیکی بوار گوں، گمی تازہ کن۔ اے نہ یار، شراب نہ وری۔ شراب بوار۔ من زاناں تو پریشان ئے، تئی لوگے مسئلہ چون بو؟ من گشتہ تئی جری ہچ مسئلہ ہچ نیستی۔ من گشتہ مردم ناکو کرشتو، ناکو بلائیں گپ جنگا ایں، جنے دیگی نہیں منی نا۔ تو بلے قاصد کو؟ اے ما قاصد کو، او ما شتا ناکو لوگا، من و میار جان شتا ناکو لوگا، ناکو امیر کرے کہ میں عزت کو مر دگے، زاو بدے ناکو برا شریں گپے نہ جا کہ دئیگے حسابا۔ گڑا بنی پیکی بور، ما و ہمی آسا سوتکگاں، تو ہم بسوچ گوں بیا۔ ساری گلاس ایر کت پہ من زانا۔ آو، ما زان کہ مسافری کہتے ہیں، سنگتے کہ پیکی واگوں۔ گڑا بالا جان من شتوں یار۔ بنے شنگتا بوار پہ مانے۔ من نوری یار، من گڑا تو ایشی بار گوں۔ بلے دگہ چکرے کارے نا، ہمے وڑیں سامانے انگا بیار گوں۔ اے چی اے؟ شترے ما دتے نشائی پر تو کاریں گوں۔ سنبھال، سنبھال وتی جندا۔ شر گڑا۔ شر وشیں۔ ما ایران رہیں کاریں گوں پر تو۔ یار زندگی۔ اے بھی کٹگیں سامان۔ السلام علیکم الجان۔ وعلیکم السلام۔ الجان تو چو کتا وتارا؟ اے جستا تو من کنگا ئے؟ کے گڑا کنگا انت؟ تو دو تلو دو پوستی مردمی استاد، خدائے قسم ہے۔ تو دومی ناکوارا بھی پم کتا۔ اے پتے کے رکھا، دگی گپ جنے، درے لوگار میں سود کا، تو من جست کنے کہ تو چوش کتا یار۔ جنے واسطہ گڑ چوشو کا مردم ترا۔ زیادہ بر مکا، پادا وتی راہ بگر۔ تباہ برباد بو منی باری، ہرچی بے بو بو۔ تو زانے تی کار و زان۔ ماگلے درداں وتی پیما منا واب کتگ۔ مدتے بیت کہ منا قاصدا عذاب کتگ۔ اے منی دست شراباں تو پچ مگر میرجان۔ چیزے روچیں کہ وتی دندا من شراب کتگ۔ او یار زندگی۔ درسیناں وتی کارا را شر کو، مارا یل دا۔ پتے گوک بہا کو، ڈگار بہا کتاں، بس یک ڈگویں پسے بچتا، باندا ایشی ہم ٹیلگاں جنی۔ شتا کدی زندگی تی ودارا گوزیت، ماہکانی شپے بے توارا گوزیت۔ بلے ہرچی گوشیت کلیں دنیا منا، تو نچارے امل چی دلارا گوزیت۔ بیا گم و وشیانی دیارا منی، مرگ بیت ملکموت زند جارا گوزیت۔ سرپدیں وت ہما تو مہرجان بگوش، گل کئی دیدگانی کمارا گوزیت۔ تا کدی زندگی تی ودارا گوزیت، ماہکانی شپے بے توارا۔ مرچی مردم ڈگوا گوازینی۔ کس مارا وام ندن، دبئی کٹے، کس میں جستا نکن۔ ہاں بچا، ہلوک چی کنگا تو؟ ہمیں پسے یکی دانگا نیلے نو۔ من چارگا یتکگوں۔ بس وا چارگا یتکے تو، آرام گارا کٹیں تو، وا وتی دبئی دارانا کٹیں تو، وا نو یکی دانگے پسا نیلے، من شیر چائے بھی سر بکنی بوری۔ من تو چارگا یتکگوں۔ ارے، اے بس، نو تو شریں چوکی ہے، نو تو شریں کار دستا داشتا۔ مترا ولا ندیستا، مرچی مترا گندگا تو چوشی چو کنگا، باندا تو منی جندا کائے بہا کنے۔ ابا من چی کرگا؟ چی کنگا ابا، چی کنگا؟ چی تو چون بگی من دگہ ترا چوشی کر۔ مترا چم وت گندگا تو منی پسند دوزی کنگا بارا بہا کنے۔ ابا پس دوزی نو چارے بارے آگا۔ چار ہمیں سادی دورا کا گٹے دا چارے گی۔ من کجا ساعت ادا کپتگا، من چے منگو کشین نی ڈن۔ برو آن شو بگری بیاری پدا بندی۔ پتے نہیں پورو مشکی واب نہ کپی۔ تو چکر برابر۔ ترا دیا کس نہ زوری کلام جتا۔ شی مارا بے عزت کو پسند۔ ادا تو چون ئے؟ شکر، تو چون ئے؟ من شکر اللہ رحم کتا، تو حالیا صحیح ادا؟ بگوش چون ئے حالی؟ تئی مرد انچو برباد ایں، سر پہ نشہ انچو برباد بوشو۔ تو ناکو ہر رو درد و جیگتے دعوا کو۔ تی مردا سنبھال ادا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ نشار تو ئے؟ ہاں، ناکو چون ئے؟ چون ئے ڈڈو، وشے برابر ئے، اللہ ترا بیار، تو دیر گار بوتگے۔ ما گار بوتگوں۔ تو مڑتے گو مشتوں۔ ما ولا مڑتوں، تو ما پیرے پتی ئے، تو تو حساب رات تو باہر چو زہر ما کو تی پتارا ما گوشتی بیا منا ببر ما دا وش نہ بی منی ناکو منا جان ناکو منا ایک۔ علی جان یالا ودے کوشتا۔ علی جان جستا مکن، علی جان مرچم تئی ہما رواگا پدا علی جان ہی ہستیں۔ آئیگا دبئی ءَ ہو، پدا علی جان ءَ تئی پشتا چے میں، تئی عشقا چو بو، ما نہ چون بو، مرد ہمورو برو، نشہ بے کام، گو بچکا اور بو، انگو آنگو، تاکہ سارے کپتا، اے ملکا برے جو ہے تو کا کپتا، برے آ جو ہے تو کا کپتا۔ اے ناکو درا تئی ہنر تا۔ منی ہنر نہ تا، بلے من چون بکنی، باید تو بے سمجھ، تو ماشتر مرچی علی جان ایوان نہ بوتگا۔ وتی چکے حساب اوں، ترا وتارا جنیں چکی بوتی، دکے لوگا بوتی، دکے بیتی ترا وش بوتگا۔ نشار، ما زانی ما میاری اوں، اے گپا ما زانی ما میاری اوں۔ نو ما زانگا نو ما وتی چکا علی جان گندگا اوں نا۔ ما زانی ما میاری اوں کہ مرچی ما شمئے دوئینانی حقانا من زرتا۔ علی جان۔ ہاں تو۔ ما مرجان اوں۔ مرجان تو ئے؟ ہاں۔ تو ترا پری حالا کتا۔ تو نو چی آتکگے؟ ما تئی واسطہ اتکوں، تئی لوگ یل داتا۔ نو من چے کناں، منی واسطہ اتکگے؟ ما اتکوں تو شہر بچاؤ ترا تو مردم وڑائے۔ و تر تریاک و چرس و ہیروئن و بردبا کتا۔ یل دے نشہ مشہ۔ بیرو لوگا۔ ناکو دادو گوں تو ترا برباد کو کہ۔ چیا ترا چو برباد کتا؟ من وتارا برباد کتا، من شما برباد کتا۔ انچو کہ مسئلہ ای چیزی بیتے شما وتی ترا اگہ اے ٹیم منی پتا جتگا، ترا بے عزت کتگا، تو منا پون کتیں، تو تی پتارا پون چیا کو؟ تئی پتا منا انچو کتگا، ما بیزاری تو بابا برداشت باز کتا، 7 سالے ما برداشت کتا۔ نوں ما چٹ بیزاری بوتوں شتوں۔ بیزاری بوتگ شتگوں، ما اودا دبئی ءَ نشتگاں، ما مراں، ما مرگی باں، ما مچیا کپتوں، 3 روچا ما اسپتال ءَ داخل بوتگوں۔ خدا زان من کسا را فون نہ کتا، حال نہ داتا کہ مردم پریشان باں۔ شما انچکیں انچکیں مسئلہ بی، شما استیں مسئلہ ڈائریکٹ مردمان حال دے۔ شما اے نہ سوچے کہ اے چکا پریشان ہے، ما بھی انسان ہاں۔ ما آسنے سرا نہ بنتگاں، مارا بھی شمئے وڑے ساہ ما۔ شما ہر یکی پون کن، مئے شما حالا نہ گرے، ما بیماراں کپتگاں، اشی اندر ما بیمار نہ باں۔ مارا مرگی پر نی، بلے شما ملکا نشتگے، شمارا مرگ پریں۔ اے وڑیں مسئلہ لوگے توکا باں، اولی تی حق ہمیشہ تو منا پون کتے کہ تو منی گوں تی پت مڑتا، اگہ پت مڑتا، پت کماشی، آئی را ہوش نی۔ آ کماشی مردمے، تو آئی گوں انچکے گپے تو تی پتارا پون کت، تی پتا اتکا کوکار کتا۔ تو انگا منا جست کرے کہ نو تو شر ئے، تو تر ساری چیا برباد کتا؟ منی برباد کنو شما ئے۔ مردمے کہ لوگے توکا سکون مبی، برباد نبی، چی بیتے؟ سلام علیکم ابا۔ وعلیکم سلام۔ چون ابا، جوڑ ئے؟ تو وشے برابر ئے؟ ابا دل جان تو ئے؟ ہاں ابا منو۔ او تو گار بوتگے قربانو۔ ما بھی اتکو ابا۔ او تو سک دیر شتگے گار ئے۔ ما کار روزگار شتگو ابا۔ چون ابا جوڑ ئے؟ تو وشے برابر ئے؟ او۔ چون ابا جوڑ ئے؟ شکر اللہ، شکر اللہ۔ تو کجا بوتگے؟ ما ایران ابا کارا بوتگوں۔ ما انچو بوتگوں، تئی یاد انچو بوتگوں، ما تو نزانتا کجا شتا۔ ابا ترا چشمک کے چم، چم تی کمزور آں؟ چم منی تئی گما کمزور کتا ابا، تئی گما، علی جانی گما، ما انچو بوتگوں، تو اچا صحیح نہ، ما چون بوتگوں ادا۔ ابا زنا علی جان چی بوتا زنا؟ علی جان، ابا دل جان، علی جان اتکا دبئی ءَ چی انچو ادا سے روچ، چار روچ نہ گوستا، بچکانی امبرے شتا، نشہ کتا، کتگی نشہ وترا چو برباد کتا، ایری کتا۔ ما و نزانی چکارا چون بو، یک مردم پہ جنی واسطہ وترا چو عذاب نہ کن۔ گڑا جنی انگا ہما پتے لوگا یا اتکا وتی لوگا؟ آو ابا، اتکگاں۔ او علی جان بھی شر نو، نشار بھی اتکا، لوگا ہیں شر نو۔ ابا تو یہ چکے تعریف پہ کئی کہیں؟ یہ پیشے نا ناکو مول بخش کے چکے تی سیاد ہیں۔ اچھا، ناکو مول بخش چکے، ناکو مول بخش چون ہے تو؟ شکر واش و زرنگاں۔ او پتے عالم ہے تو پت چون ہے بزکار؟ پیسا تقریباً 5، 6 سال بھی امروز یال دا۔ او اللہ بہشت نصیب بکن۔ ہاں۔ دگہ گونڈو مانڈو ملک ءَ جوڑ تا لوگ ءَ؟ شکر واش زرنگ تا۔ اچھا، چون شمے ملک گڑا کاروبار؟ کاروبار ہمیشہ ٹوک ٹوک ءَ چلگا ہیں۔ شمے کرا بوتا بدل جان؟ او ہمودا مے کرا کار مارا بوتا۔ ہاں، شر کتا شما من چکار سنبھالتا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ دل جان، چی حال ہے؟ کیا حال ہے؟ جوڑ ہے؟ جوڑ ہے، برابر ہے، طبیعت وش ہے، مزاج خیر ہے۔ شکر ہے۔ جوڑ ہے، برابر ہے۔ دل جان، چی حال ہے؟ ٹھیک ٹھاک ہے، طبیعت وش ہے؟ شکر ہے، الحمدللہ، تو حیران بدے، ڈڈ وش ہے؟ وش ہے، الحمدللہ، اللہ احسان۔ مرجان کجا ہے؟ مرجان، مرجان، آپ ہی بیار گو۔ دی تو حال بدے، شری سے ٹیٹ برابر ہے؟ شکر ہے، الحمدللہ۔ شکر ہے، برابر ہے، تو شکر ہے۔ شکر ہے، برابر ہے۔ آپ بور۔ بور، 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 بور۔ من نہ وری وارتا۔ علی جان، بارے تو آرام بدے، کدی تا پیدا کے دبیا؟ میں 4، 5 ماہ بھی مات کگوں۔ 4، 5 ماہ بھی، ہاں؟ ہاں۔ ہاں، ابا دل جان، بارے تو زرک مرک بازار تا گوں؟ آو ابا، منا بلا بیگی گوں، ای زرا پر رہے، ای زرا چون کرنے نو شما؟ زر تو آرتا گوں باز بیگ پر رہے، ہاں؟ ای اترے زرا۔ او، ماشاءاللہ، ماشاءاللہ۔ شریں ترا منا برات ہے، ما لدادی چوکا گوں ترا زامات کنی۔ ابا، ما لدادی جانکا نگری، لداد منا آٹیں با دیتا، دیمی آنگو کتا، گوشی من ترا زاماتو نکنی، ما لدادی جانکا نگری۔ اے چو مکہ منی براتی، منی برازت کی جنے۔ تئی برازت کا ما نگری، من دگہ جاگی ءَ بچار من واسطہ رشتہ ای۔ شر، اے شر تو سور، سور دئی نو۔ ابا گڑا ما سور بکنی تو گڑا نشار گما نہ مڑے گو۔ انا، انا، من بس مڑک ساری علی جان جان بوتا، میر جان بوتا، ما میر جان کو بلائیں جنگی دعوی کو، میر جان لوگ یلدا شو، نو تو جنین بگرے نا، ما تئی جنا بھی انشاءاللہ اے نوبت نہ تھی کہ ما جنگ بگری۔ تئی جان و علی جان جان دوئیں منی چکے حساب باں۔ انچو، انچو کہ ما شما منی چکے، آ منی نشار، آ منی چکا بسم۔ نو اے فکرا مکن کہ من جنگی پت جنے گو مڑی گو۔ نہ، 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 نی تو عیش کا، انشاءاللہ زندگی تی وش گوزی۔ اللہ وش بکن، اللہ خیر وش بی بکن، انشاءاللہ ما شما یک جاگہ تفاق بنے، اللہ ہمیں نوبتا مارا شمارا بیارات۔ ابا، ما شمارا یک کولا ادائی نا، کولا ایشے شما استی زندگی توکا نا، شریں کار بکنے، شریں کردار بکنے۔ منی جند بوتا، ما مرچی سرپد و زانگا، من استی جانی بوتا، شمے مات بوتا، مرتا شتا۔ ہاں۔ ما انچو استی پشومان پریشان نہ بوتا، و زندگی توکا پشومانی نزانتا۔ من نشار شتا، من انچو انگا نزانتا، درد نزانتا چیے۔ اچوک استے علی جان نشہ تا کپتا تو ایران شتگے۔ من نو زانگا ہوں کہ لوگے، یک لوگے توکا جنی آدم مبی، آ لوگے توک استے نہ سوچی۔ پورا آسے روک بی آ لوگا۔ نو من دیستا وتارا، من گوئے لوگا دیستا، گوئے ڈگاراں دیستا وتارا ملکے توکا، من زانتا منی تنہا گوما ہچ نبی۔ و لوگے توکا جنی آدم لازمی ہے۔ اے چیز ما شما بایدیں بماراں بزاناں کہ جنین استیں لوگے توکا، معاشرہ توکا، چاگرد میں شمے توکا جنین المی چیزے۔ لازم ہے کہ ما استیں اولا وقت میں گوستگاں، ما نزانتا استیں اے چیز چی آں۔ بلے نوں ما سرپدوں زانی، ما یک کلائی شمار دیگا ہوں۔ اے چیزے بابت شما وت بزانے سرپد بے کہ من مرچی ما نیستوں، باندا شما ہمیں کردار من کتگاں، شما پدا مکنے اے کرداراں۔ اے چیزا شما سرپد بے بزانے۔ السلام علیکم ناکو شہداد۔ وعلیکم السلام۔ ناکو شہداد۔ تو ئے؟ شکر ایں، اللہ رحم کتا، تئی سلامتی، چک نشتگاں۔ شر شر چو تپاک۔ اللہ ہمے روچا اللہ شمارا ہمے روچا بیارا شمارا۔ آمین، آمین، آمین۔ ای بیگی، ای چونیں بیگی زرا پر کتا تی چکا آرتا گو؟ چے دست مجاں۔ ہاں۔ ای دل جان زرا آرتگنتی کو ایرانا چی۔ بس سوری دئی۔ سوری دے۔ پدا نمڑے کو نشارہ نکو با۔ نہ، نو نمڑی۔ زندگی نمڑے کو۔ اللہ شمارا تپاک بکنا۔ انشاءاللہ، اللہ آمین، آمین، پروردگار شما تپاک بباتے۔ آمین۔ یا اللہ، دعا کنے پما۔ تو تپاک بے، اللہ شمارا سلامت بکنا۔ گوستگیں نوبتاں اللہ مارا ببخشی۔ اللہ شمارا تپاک بکنا۔ آمین۔